وعظم ملكوته فاقتدر، وتعالى جبروته فظهر، ورفع وخفض، وأعز ونصر، وهو العليم بما ظهر وما بطن. والصلاة والسلام على عبده ورسوله الذي أرسله الله بالحق وجمله بخلق القرآن وآتاه الحكمة وفصل الخطاب، وعلى آله وصحبه كانوا أمثل طريقة أقوم وأهدى، ومن تبعهم من المؤمنين والمسلمين إلى يوم الدين. أما بعد، أيها الممثلون للأمة الإسلامية، أولاً أحييكم بتحية الإسلام وتحية أهل الجنة، وإنني أرجو انتباهكم أيها السادة، فاستمعوا إلى ما أقول لكم. وإنني قد رأيت الأمم والطوائف البشرية في العالم من أدناه إلى أقصاه، وصرحت الطرف عليها، واستعرضت أحوالها، وطالعت حضارتها وثقافتها، وأمعنت النظر في مجتمعها وبيئتها، ولاحظت داخل الحياة وخارجها، وشاهدت بيئتها البيتية والمدنية التي تفتخر بها أمم أخرى غير الأمة الإسلامية، فرأيتها عجبا، قد تهدم كيانها وتفسخت عظامها، وكأن الأرواح قد خرجت من هياكل أجسادها، وهي أمة ميتة لا حراك بها، تعيش بغير رسالة، وتقضي الحياة بدون هدف، وتأكل وتشرب كالبهائم، ولزوم المعيشة لا شتات، والحياة لهو ولعب، والطفل يتولد ولا يعرف أبا ولا أما له، والإمكانيات المادية تتوفر لهم، ومع ذلك أنهم لا يجدون السبيل إلى ما يسكن أنفسهم، ونسوا الدار الآخرة تماما، واستحوذ عليهم الشيطان وتعمقوا في مرافق المعيشة. والحاصل دنياهم كلها إلى شتات، وقد أصابها داء عضال، والطريق لديهم مسدود، وفي وادي الجهل يتيهون، ولا يهتدون إلى الحق، والحق أمامهم وهو السيرة النبوية، وهي حل واحد لجميع القضايا الإنسانية والأزمات البشرية والسياسية والاجتماعية التي يتأرز لها العالم البشري. فإن السيرة النبوية تحتوي على جميع نواحي الحياة، وتستطيع أن تسد مقتضيات الزمن ومتطلبات المعيشة، وتعالج الأزمات والكوارث، وتحل رفد الحياة. فيها رحمة للإنسانية، فإن النبي صلى الله عليه وسلم أكد على التواد والتراحم والتواصل والتعاضد، وعلى الأخوة والمحبة واحترام ذي نفس إنسانية، وبسط الأمن في الأرض. فقال صلى الله عليه وسلم: الخلق كلهم عيال الله، أو كما قال. فهذه صورة مشرقة لمعرفة القيم الإنسانية ومراعاته، وتلغي الفروق بين الإنسان من حيث أنه خلق من تراب ومن أب واحد. وقد جعل الله نبيه صلى الله عليه وسلم ميزانا يعرف به الهدي الصالح من غير المرزي، ونموذجا أمثل للاتباع والاقتداء به. وأكد الله سبحانه وتعالى في القرآن الكريم هذا المعنى بقوله: لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا. وقوله أيضا: قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم. السيرة النبوية هي ذريعة وحيدة لإقامة الإنسانية الضالة على أرجلها، ولمعرفة القيم الروحية والمثل العليا، فليس الغناء عنها لأحد في أي حال. لقد استمعت لكم أيها الشيخ الجليل،
وها أنني قد طفت أقطار الأرض وبلغت أخبار الناس وجربت الأحداث والخطوب وطالعت المدنيات والحضارات ودارست المذاهب والديانات وقرأت سير النوابغ والأفذان، فقد وصلت بعد دراسة طويلة وخبرة واسعة إلى هذه النتيجة: أن الذين يدعون أنفسهم بالمحمديين ويتحلون بالسيرة النبوية يكونون متطرفين، وبنظرياتهم التطرفية قد أقضوا المضاجع على أهل الأرض، كما أننا نسمع ونرى ونشاهد في عالم الواقع. فماذا تقول أيها الشيخ الجليل في هذا الصدد؟ هناك أمران أيها الأخ الألماني. الأمر الأول العمل بالسيرة النبوية والأخذ بتعاليمه والسلوك على هديه والاعتناء بتوجيهاته والتحبب إليه في فعله وقوله صلى الله عليه وسلم، فإنه من عمل بسيرته واعتنق بتوجيهاته وسلك هديه وتحبب إليه في فعله وقوله فهو أحق أن يثنى عليه ويحمد له، وهو لا يسيء إلى أحد ولا يؤذي نفسا إنسانية ولا يسفك الدماء ولا يهتك النساء ولا يسلك سبيل المجرمين. وأما الأجيال المسلمة غير المتخلقة بأخلاق الرسول صلى الله عليه وسلم فلا خير فيهم لأنفسهم تتجاذبهم الأهواء كيف شاءت، وهم يسمون أنفسهم بالمحمديين ولكنهم لا يتشبثون بالأعمال التي يستوجبها الحب الصادق من النبي صلى الله عليه وسلم. فربما هؤلاء يجرون في تيار غير إنساني ويقومون بعمليات إرهابية، وكثيرا ما يكون كذلك أن العمليات الإرهابية يقوم بها رجل غير مسلم ويوجهها الحاقدون على الإسلام وقيمه وسيرة نبيه إلى المسلمين، فلا يخفى ذلك على العاقل مثله. جناب من، میں نے آپ کی لچھےدار تقریر دل پذیر کو بغور سنا۔ بلا شبہ آپ نے دنیا کی قوموں کو دیکھا ہے، ان کے نشیب و فراز، عروج و زوال کی تاریخ سے آپ واقف ہیں، ان کے احوال کا آپ نے جائزہ لیا ہے، ان کی تہذیب و ثقافت کا مطالعہ ہے، ان کی داخلی اور خارجی زندگی کا آپ نے مشاہدہ کیا ہے، ان کے قابل فخر تمدن پر آپ نظر رکھتے ہیں۔ آپ نے بتایا کہ اقوام عالم کا انسانی ڈھانچہ تباہ ہو چکا ہے، ان کی ہڈیاں موسیدہ ہو چکی ہے، ان کے پاس پیغام ہے نہ کوئی دعوت، زندگی بغیر مقصد کی ہے، چوپایوں کی طرح کھا رہے ہیں، پی رہے ہیں، نظام زندگی میں انتشار ہے، زندگی ایک کھیل تماشا بن چکی ہے، سکون ختم ہو چکا ہے، اطمینان حاصل کرنے کا کوئی راستہ نہیں، دار آخرت کو پوری طرح بھول چکے ہیں، لاعلاج بیماریاں لگ چکی ہے، شیطان ان پر غالب آ چکا ہے، جہالت کی وادیوں میں بھٹک رہے ہیں۔ اس درد کی دوا صرف اور صرف سیرت نبوی میں ہے، جو زندگی کے تمام شعبوں پر محیط ہے، جن میں انسانی مسائل کا حل ہے، سیاسی اور سماجی بحران سے نجات پانے کا ایک راستہ ہے، جس میں انسانیت کے لیے رحمت ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم نے محبت، رحمت، ہمدردی اور باہمی تعاون پر ہمیشہ زور دیا ہے، اخوت و محبت اور نفس انسانی کے احترام کی تعلیم دی ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم کا ارشاد ہے کہ ساری مخلوق اللہ کا کنبہ ہے، جن سے انسانی اقدار کا پتہ چلتا ہے، اور یہ کہ سب کے سب مٹی سے پیدا کیے گئے ہیں اور سب کا باپ ایک ہے۔ انسانیت کی بنیاد پر حقوق انسانی میں تمام مساوات کے حقدار ہیں۔ اللہ تبارک و تعالیٰ نے اپنے نبی کو ایک میزان بنایا جن سے پسندیدہ اور ناپسندیدہ سیرت معلوم ہو سکے، اور ایک قابل تقلید بے مثال نمونہ بنایا جن کا ذکر قرآن کریم میں ہے۔ لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا۔ اور دوسری جگہ ارشاد خداوندی ہے قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم۔ چنانچہ سیرت نبوی میں انسانی اور روحانی اقدار کو پہچاننے کا ایک بہترین ذریعہ ہے
کیا اب بھی کسی کے لیے سیرت نبوی سے بے نیازی ممکن ہے؟ یہ رہی آپ کی پوری تقریر کا خلاصہ۔ تو جناب شیخ محترم، آپ بھی میری بات سن لیجئے۔ میں نے بھی دنیا کی سیاحت کی ہے، لوگوں کے احوال کو دیکھا ہے، امور و معاملات کا اچھا خاصا تجربہ ہے، مذاہب و ادیان کی کتابیں ہم نے پڑھی ہے، اقوام عالم کی تہذیب و ثقافت پر میرا وسیع مطالعہ ہے، باکمال اور بے مثال شخصیات کی سیرت کا ہم نے مطالعہ کیا ہے۔ چنانچہ طویل تحقیق اور وسیع تجربے کے بعد اس نتیجے پر پہنچا ہوں کہ جو لوگ خود کو محمدی کہتے ہیں وہ شدت پسند ہوتے ہیں، اور اپنی شدت پسندانہ نظریات کی وجہ سے دنیا والوں کی نیندیں حرام کر دی ہے، جیسا کہ ہم حقیقت کی دنیا میں دیکھ رہے ہیں۔ کیا آپ کے پاس اس کا کوئی جواب ہے؟ میرے محترم سیکولر بھائی، آپ مجھ سے مخاطب ہو، میں حضرت شیخ الاسلام کا ترجمان ہوں۔ یہاں دو باتیں ہیں جو آپ کے غور گزار کرنا چاہتا ہوں۔ پہلی بات، سیرت نبوی صلی اللہ علیہ وسلم پر عمل کرنا ہے، آپ کی تعلیمات پر کاربند ہونا ہے، آپ کی ذات عالی سے محبت کا اظہار کرنا ہے، زندگی کے ہر شعبے میں آپ صلی اللہ علیہ وسلم کو اپنا نمونہ بنانا ہے، قول و فعل میں آپ صلی اللہ علیہ وسلم کی اتباع کرنا ہے۔ چنانچہ جو شخص بھی آپ صلی اللہ علیہ وسلم کی سیرت پر عمل کرے گا، آپ کی تعلیمات پر کاربند ہوگا، آپ کی ذات عالی سے محبت کا اظہار کرے گا، زندگی کے ہر شعبے میں آپ صلی اللہ علیہ وسلم کو اپنا نمونہ بنائے گا، قول و فعل میں آپ صلی اللہ علیہ وسلم کی اتباع کرے گا، تو وہ کبھی کسی کا بدخواہ نہیں ہوگا، نہ اس کی ذات سے کسی نفس انسانی کو تکلیف ہوگی، ان کا راستہ مجرمین کا راستہ نہیں ہوگا، نہ ان سے عصمت دری ہوگی اور نہ وہ خون ریزی کرے گا۔ دوسری بات آزاد خیال نفسوں کی ہے، وہ خواہشات کے پیروکار ہوتے ہیں، نفس ان کا امام ہوتا ہے۔ یہ لوگ بھی خود کو محمدی کہتے ہیں لیکن سیرت اور مضبوطی سے نہیں جمتے جو کہ سچی محبت کا لازمی حصہ ہے۔ چنانچہ یہی وہ لوگ ہیں جو کبھی کبھی غیر انسانی دھارے میں بہہ جاتے ہیں اور مجرمانہ کارروائیاں کر بیٹھتے ہیں۔ عموماً اکثر و بیشتر ایسا ہوتا ہے کہ دہشت گردانہ کارروائیاں کرنے والا کوئی اور ہوتا ہے، مگر دشمنان اسلام اور دشمنان رسول اس کا رخ مسلمانوں کی طرف پھیر دیتے ہیں، اور یہ بات آپ جیسے عقل مند انسان پر مخفی نہیں ہے۔ أيها الشيخ الجليل، إنك قلت الآن المحمديون الذين يتخلقون بأخلاق الرسول صلى الله عليه وسلم ويتحلون بالسيرة الطيبة، لا يظلمون أحدا ولا يقومون بأعمال غير خلقية ولا يسلكون سبيل المفسدين، والواقع خلاف ذلك. وإن تريد أن تقف على هذه الحقيقة المريرة فسرح الطرف على الشرق الأوسط كالعراق واليمن والسودان وسوريا والجزائر والصومالية وليبيا ومصر وغيرها من البلاد الإسلامية، فهؤلاء هم المحمديون الذين يبذلون السيوف غير مبالين ويقتلون بعضهم بعضا حتى حولوا الشرق الأوسط إلى المعامع الحمر يرقص فيها الموت على مدار 24 ساعة، ولا يأمن أهلها أن تدور عليهم دائرة أو تنوبهم نائبة، فهل لك من إنكار؟ أيها الأخ المخدوع، قد خدعك أعداء الإسلام والمسلمين، ويؤسف لي جدا أنك قد اغتررت بما جاءوا به من خديعة وكذب، وأنك من الذين نقبوا في البلاد واطلعوا على عقائدهم ودسائسهم، فكيف يكيدون ويمكرون ويتخذون خططا لطيفة قدامة للقضاء على كيان الأمة الإسلامية حتى لا يدرك أسرارها وغوامضها من له علمان بنقود الأمم وسقوطها وازدهارها وانفجارها. وحينما ينكشف الغبار وتتجلى الحقيقة وطم الوادي على القرى وبلغ السيل الزبا وتكون الأمة كالصريم وكالعهن المنفوش. وكل ما حدث ويحدث في البلاد الإسلامية من قتل وسفك ودمار وبوار، وذلك بمكائد اليهود وأذنابهم. فقم أولا بنظرة تحليلية على الأنباء التي ترد إليك لتكون على رأي سديد.
أيها الأخ المختار، إن السيرة النبوية فيها دروس وعبر تتصل بحياة النبي صلى الله عليه وسلم وعبادته وسلوكه مع أزواجه وأولاده وأخلاقه في سلمه وحربه. ولقد جاءت سيرة الرسول صلى الله عليه وسلم لتمثل التطبيق الكامل للقيم السامية في مختلف جوانب الحياة، سواء في سلوك الإنسان مع ربه سبحانه وتعالى أو زوجه وأهل بيته أو مع الناس جميعا. حتى أن الكاتب الأمريكي مايكل هاك جعل النبي صلى الله عليه وسلم أعظم عظماء التاريخ، حتى أن الكاتب البريطاني في إعجاب بالغ أن العالم أحوج ما يكون إلى رجل في تفكير محمد صلى الله عليه وسلم. هذا النبي وزع دينه دائما موزي الاحترام والإجلال، فإنه وضع دين على هزم جميع المدنيات خالدا خلود الأبد. وإنني أرى كثيرا من بني قومي قد دخلوا هذا الدين على بينة، وما ارتد أحد عنه سخطة لدينه، وسيجد هذا الدين مجاله الفصيح في هذه القارة، يعني أوروبا. أيها العلماني، ألم تروا كيف فعل أبو جهل وأصحابه بمحمد صلى الله عليه وسلم وبمن آمن به في أرض مكة، فسعوا في وهلاك من اتبعه بكل طريق، وآذوا أتباعه بأنواع الأذى، وهم صابرون محتسبون، حتى أذن الله لرسوله بأن يغادر أرض مكة ويهاجر إلى المدينة المنورة، فهاجر هو ومن اتبعه. وقد جعل الله المدينة المشرفة خير مركز للإسلام، فلم تلبث الحال ولم تمر 8 أعوام إلى أن زحف النبي صلى الله عليه وسلم بعدد غفير من أصحابه أرض مكة وفتحها وعفى عمن ظلم، وأعلن بقوله: من دخل دار أبي سفيان فهو آمن، ومن أغلق بابه فهو آمن، ومن دخل الحرم فهو آمن. هل رأيت ملكا من ملوك العالم أنه عفى المعادين وعمن أخرجهم من بيتهم ظلما وعدوانا سوى محمد صلى الله عليه وسلم؟ استمعوا لي واحفظوا مني أيها المحمديون، وإنني قد قرأت في عدة مؤلفات أوروبية أن محمدا صلى الله عليه وسلم لم يكن عادلا ولم يكن رحيما، فجفا وقسى وجار في حكمه. أما درستم كتب التاريخ أنهم كتبوا في كتبهم كيف فعل رسول المسلمين ببني قريظة، فلم يرحم رحمة ما، وقضى فيهم أن يقتل رجالهم ويؤخذ صبيانهم ونساؤهم، فقتلوا وأسروا بحذافيرهم. فهل تنكر هذا؟ أيها الشيخ العلماني، لا تغض بصرك من ناحية أخرى من هذه الوقعة، أن بني قريظة صالحوا النبي صلى الله عليه وسلم، فغدروا وخانوا ورفضوا الصلح وحملوا السلاح على المسلمين، وقد ارتكبوا بجرائم حربية فعذبهم النبي صلى الله عليه وسلم حسب القانون العالمي. وأما عدله بين الناس فحدث ولا حرج، فإنه صلى الله عليه وسلم عندما جاءه أسامة بن زيد ليشفع في المرأة المخزومية التي كانت قد سرقت، نهره النبي صلى الله عليه وسلم بشدة، ثم قام وخطب الناس وقال: أيها الناس، إنما هلك من كان قبلكم أنهم إذا سرق فيهم الشريف تركوه، وإذا سرق فيهم الضعيف أقاموا عليه الحد. وأيم الله لو أن فاطمة بنت محمد سرقت لقطعت يدها، فاعتبروا يا أولي الأبصار. मोहतरम हाजिरीन जलसा, मेरे सेक्युलर ख्याल भाई कह रहे थे कि तुम लोग मेरी बात गौर से सुनो और याद रखो
اہل یورپ نے اپنی کتابوں میں لکھا ہے کہ حضرت محمد صلی اللہ علیہ وسلم عادل تھے نرحم دل، انہوں نے جفا کیا، سختی کی اور اپنے فیصلے میں ظلم سے کام لیا، العیاذ باللہ۔ میرے سیکولر بھائی کہہ رہے تھے کیا تم لوگوں نے تاریخ کی کتابیں نہیں پڑھی؟ اہل یورپ نے اپنی کتابوں میں لکھا ہے کہ مسلمانوں کے رسول نے قبیلہ بنی قریظہ کے ساتھ کیسے معاملہ کیا، انہوں نے اپنے فیصلے میں بالکل رحم و کرم سے کام نہیں لیا اور یہ فیصلہ سنا دیا کہ ان کے مردوں کو قتل کیا جائے اور ان کی عورتوں اور بچوں کو قیدی بنا لیا جائے۔ چنانچہ ان کے حکم پر ان کے مردوں کو قتل کیا گیا اور ان کی عورتوں اور بچوں کو قیدی بنا لیا گیا۔ میرے محترم سیکولر بھائی، آپ اس واقعے کے دوسرے پہلو سے نگاہ بند نہ کیجیے۔ آپ کو معلوم ہے قبیلہ بنو قریظہ نے آپ صلی اللہ علیہ وسلم سے مصالحت کی تھی، انہوں نے غداری کی، خیانت سے کام لیا، صلح توڑ دی، جنگی جرائم کے مرتکب ہوئے، جس کی بنا پر آپ صلی اللہ علیہ وسلم نے بین الاقوامی قانون کے مطابق انہیں سزائیں دی۔ اور جہاں تک بات رہی آپ صلی اللہ علیہ وسلم کے عدل انصاف کی، تو آپ مخزومیہ عورت کا واقعہ پڑھ لیجئے۔ اسامہ بن زید رضی اللہ عنہ مخزومیہ عورت کی سفارش کے لیے آپ صلی اللہ علیہ وسلم کے پاس آئے، جس عورت نے چوری کی تھی، تو آپ صلی اللہ علیہ وسلم نے انہیں سختی سے جھڑک دیا اور فرمایا کیا تم تنفیذ حد کو روکنے کی کوشش کرتے ہو؟ پھر آپ نے خطبہ ارشاد فرمایا، اے لوگو سن لو، تم سے پہلے قومیں اسی وجہ سے ہلاک ہوئی کہ جب ان میں کوئی اونچے طبقے کا انسان چوری کرتا تھا تو وہ اس کو چھوڑ دیتے تھے، اور جب کوئی کمزور انسان چوری کرتا تھا تو وہ اس پر حد قائم کرتے تھے۔ سن لو، خدا کی قسم اگر فاطمہ بنت محمد بھی چوری کریں گی تو میں اس کا بھی ہاتھ کاٹوں گا۔ اہل بصیرت کے لیے اتنا ہی کافی ہے۔ الحمد لله وله الحمد كله، أشكرك شكرا جزيلا، يكفيني ما ذكرت نبذة من حياة النبي صلى الله عليه وسلم، فقد زودت لي بكثير من المعارف والمعلومات من هذه الناحية. سوف نلقاكم إن شاء الله تبارك وتعالى وأتبادل الآراء معكم لأكون على مزيد من العلم، فأجتنب كل الاجتناب من مكر الغر ودخلهم. شكرا لكم أيها الإخوان، إلى اللقاء. شكرا إلى اللقاء.